ڪشمور واسي ساگر ڪمار جي والدين کي ڌاڙيلن فون ڪري نوجوان جي بازيابي لاء پنج ڪروڙ رپيا ڀونگ طلب ڪري ورتي آهي. ڌاڙيل وارثن کي فون ڪري چئي رهيا آهن ته پوليس ۽ سردارن جي پويان نه لڳو، ساگر ڪمار جي بازيابي چاهيو ٿا ته پنج ڪروڙ رپيا ڏيو، ٻي صورت ۾ نينگر جو لاش ڏنو ويندو. هٿ آيل آڊيو ۾ ڌاڙيل ساگر ڪمار جي وارثن کي 500 رپيا ايزي لوڊ موڪلڻ لاء به چئي رهيا آهن. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڪشمور واسي ساگر ڪمار جي والدين کي ڌاڙيلن فون ڪري نوجوان جي بازيابي لاء پنج ڪروڙ رپيا ڀونگ طلب ڪري ورتو آهي، ڌاڙيل وارثن کي فون ڪري چئي رهيا آهن ته پوليس ۽ سردارن جي پويان نه لڳو، ساگر ڪمار جي بازيابي چاهيو ٿا ته پنج ڪروڙ رپيا ڏيو، ٻي صورت ۾ نينگر جو لاش ڏنو ويندو. هٿ آيل آڊيو ۾ ڌاڙيل ساگر ڪمار جي وارثن کي 500 رپيا ايزي لوڊ موڪلڻ لاء به چئي رهيا آهن. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، ڪشمور واسي ساگر ڪمار جي والدين کي ڌاڙيلن فون ڪري نوجوان جي بازيابي لاء پنج ڪروڙ رپيا ڀونگ طلب ڪري ورتو آهي. تفصيل معلوم ڪنداسين سين ٽي وي نيوز جي رپورٽر ڪرپال ڪيسواڻي کان. ڪرپال آگاهه ڪجو ته ساگر ڪمار جي بازيابي لاء ڌاڙيلن پنج ڪروڙ ڀونگ طلب ڪيو آهي، ڇا اپڊيٽ آهن اوهان وٽ؟ جي ڪشمور مان سوا مهينو اڳ اغوا ٿيل هندو نوجوان ساگر ڪمار جي بازيابي لاء ڌاڙيلن پاران جيڪو آهي سندس وارثن کان پنج ڪروڙ رپيا ڀونگ طلب ڪيو ويو آهي هڪ جيڪو آهي ڌاڙيل پاران فون ڪال ذريعي مغوي ساگر ڪمار جي ڀاء سنيل ڪمار کي جيڪو آهي ڪال ڪئي وئي آهي فون تي جنهن ۾ هن جيڪو هن کي چيو آهي ته پنهنجي جيڪو ڀاء جي جيڪو وارثي ڪيو ان جي لاء پنج ڪروڙ رپيا ڀنگ ڏيو نه ڪنهن سردار جو آسرو ڪيو نه ڪنهن پوليس جو آسرو ڪيو توهان پيسا گڏ ڪيو ته نه ته ٻي صورت ۾ توهان جي ڀاء جو جيڪو آهي لاش موڪليو ويندو ان جيڪو آهي ان تي جيڪو آهي مغوي ساگر ڪمار جيڪو ڀاء آهي سنيل ڪمار اهو ڌاڙيلن کي منٿون ڪري ٿو ته اسين جيڪي غريب آهيون ايتري رقم ادا ڪونه ٿا ڪري سگهون ۽ جيڪو ته اسان جي جيڪا مالي صورتحال آهي اهو سڀ جي سامهون آهي بلڪه اوهان کي به خبر هوندي ته اسان جي ڪهڙي مالي صورتحال آهي اسان ايڏي رقم جيڪو ادا ڪونه ٿا ڪري سگهون جنهن آخر ۾ جيڪو آهي ڌاڙيل ان کي چئي ٿو ته ٺيڪ آهي اوهين في الحال 500 رپيا جيڪو آهي ايزي لوڊ اسان ڏي موڪليو جيئن اسان توهان سان رابطي ۾ رهون جي. ڪرپال اپڊيٽ ڏيڻ لاء وڏي مهرباني.